bul fàtte abonné bul fàtte abonné bul fàtte abonné bul fàtte abonné. suratul falaqi ak suratul naasi saawi alal jalalayn ibnu kasir tantawi ak shara yu bari dañ ci juum waaye ñoom it yal na yàlla gërëm leen la leen juumal du seen wax dañoo nettali luñ jàng kon jooju njuumte ci ñoom lu woyof lay doon waaye nii la tëddee yow borom Asiya boo ko seetee dafa ne kuñ naan Labiid benn yahud la dafa njabar yonent bi liggéeye ko maana nee na ba mu ko liggéeyee def ko ci ay juróom-ñaar ba mu ko defee ci juróom-ñaari pas-pas ya mu jam ci juróom-ñaari pusa dugal ko ci biirul falaq yonent bi daal di perdal la di dof xel ma dem am na ñetti fan yoo xam ne am xelam dem na nekkatu fi mu ne yàlla wàccee ñaari saar yi nga xam ne benn bi juróom benni aaya la benn bi di juróomi aaya mu jàng ko pas-pas yëpp dal di fecceeku muy fukki pas-pas ak benn yi dal di fecceeku mu dal di wér ñu ne kon loolu moo ko tax a wàcc loola ma ne imaamul Hajjazi tafsirul maraaxi docteur Najaar ñoom ñëpp ak ulamaaw yi xam sunna yëpp dëppoo nañ ne wax jooju njuumte la ma ne pour nga xam ne njuumte la yaa ngi njëkkee ci taarixul Qur'an bu fekkee taarixul Qur'an la quraaw yi nañ ne saar bi makkiya la te njabar gi Haasiya nee na ca Madina la woon kon saar yi wàcc na balaa njabar gi am benn yàqu na ñaareel ba loolu mooy taarixul Qur'an ñetteel ba mooy mantuqul Qur'an alquran li mu wax mooy wa ma saahibukum bi majnun wa ma anta bi ni'mati rabbika bi majnun yow duwoo ku jinneel duwoo ku dof kon daf ga yàqu na beneen bi moo di ne njabar gi ak nit a ko def te yonent bi yàlla nee na ko wallahu yaasimuka min annaasi inna kafaynaaka almustahziin man yàlla maa lay musal ci nit ñi maa lay fegal ñi lay yejji bu ko yàlla fegalee kon munuñ ko def ba mu wàññi ko dara beneen a ngoog beneen bi moo di ne naka la sa xel di nangoo yow julit kooku mantiq la logique la naka la sa xel di nangoo ki yàlla yónni ci yow ñu liggéeyee ko ba jàpp ko ba mu dof naka la ko sa xel di nangoo kenn ku nekk ci àddina nga fonk ko rek ci diine buñ ne woon liggéey nañ ko mu dof ku ko wax rek nga xeex ñu wax ko ci sa bu yonente nga nangu sam xel ko booba doyee dina beneen bi moo di ne su fekkee liggéey nañ ko ba mu dof kon weddi nañu alquran ji ndax alquran kon wératut ndax ku xas dof liñ jëlee ci yow wératut amaan na bi mu dofee am luñ ci dugal lu ci bokkut kon sikk ñëw na ci alquran te alquran sikk nekku ci laa rayba fii ne min rabbil alamin kon ñi wax liggéey nañ ko ba mu jàpp ko wax ji yàqu na ana lu am ak lu ko sabab bi lu ko tax a wàcc hadis yonent bi nee na qiila li qul fa qultu man de dañ ne ma waxal rek ma wax loolu rek ko tax a wàcc moo tax mu ne qul waxal ne a'uudu dinaa muslu bi rabbil falaqi ci yàlla moom falaq boobu sax fàtte naa ko wax biirul falaq amut Madina ak li ko wër benn teen bu tudd falaq amu fa falaq li muy tekki mooy ak xotteeku kon
fan falaqa ak faaliqul isbaaxi kon ak xar moo di falaq waaye du tëb teen muslul ci yàlla mi moom xotti gi nga xam ne mooy xar ab dégét mooy xar ab saal di xar am pepp di ci génnee gàncax mooy xar guddi di ci génnee suba kookoy falaq min sharri ma xalaqa ci ayu li mu bind wa min sharri gaasiqin ak ci ayu guddi isa waqaba bu kukkee wa min sharri nafasaati ak ci ayu ñëpp ñay tafli fil oqadi ci pas-pas ak ci ayu ñëpp ñay tafli fil oqadi ci pas-pas dugul ne pas-pas yi njabar waaye kuy tafli ci pas-pas mooy koo xam ne mooy rambaaj mooy ki nga xam ne dafay tafli ci pas-pasab ak xaritoo ba yàqab diggante kooku tafli ci pas-pas boobu dafa na ñaanal yàlla mu musal la ci kooku kii tafli ci sa pas-pasu tawxid ba nga gëm lu duhut yàlla looloy nafasaati fil uqad wa min sharri xaasidin ak ci ayu aji añaan isa aj xasada bu añaanee kul waxal ne audu danaa muslu bi rabbi naasi ci yàlla mi moom nit ñi maliki naasi yàlla mi moom nit ñi ilahi naasi moo yàlli nit ñi ñetti étape moo am ci nit gune waxambaane màggat gune day rabbu lay soxla ku koy sàmm di ko yéwénal ba mu màgg moo tax mu ne rabbi naasi kon boromi ndaw yi waxambaane day soxla buur bu dëgër léeg-léeg mu sibiro jàpp ko mu ne lëcc ak li ma am kàttan du mën a yëngooti kooku malik lay am moo tax mu ne maliki naasi boromi waxambaane yi mag nag borom yàlla lay soxla ju muy jaamu moo tax mu ne ilahi naasi yàlli màggat ñi min sharil waswaasi ci ayu aji jax-jaxal alxannaasi kooku nga xam ne mooy nëbbatu mooy dem ak dikk di dem di yàq di dellu si mooy iblis mooy xannaas allazi ki nga xam ne yu waswisu dafay jax-jaxal fi suduri naas yi ci dëni nit ñi minal jinnati ci laala moom ay jinne la wa naas yi ak i nit bismillahi arrahmani arrahim alhamdulillahi rabbil alamin arrahmani arrahim maliki yawmi ddin iyyaka na'budu wa iyyaka nasta'in اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين لا من ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقومون بالصلاة وما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليكم وما أنزل من قبلكم وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون صدق الله مولانا العظيم وبلغ رسوله الكريم ونحن على ما قال ربنا وخالقنا ورازقنا مولانا من الشاهدين اللهم ربنا تقبل منا ختم القرآن وتجاوز عنا ما كان في تلاوته من السهو والنسيان أو تحريف كلمة عن موضعها أو تغيير حرف أو تقديم أو تأخير أو زيادة أو نقصان أو تأويل على غير ما أنزلته أو ريب أو شك أو تعجيل عند تلاوته أو كسل أو سرعة أو زيغ لسان أو وقوف بغير وقف أو إدغام بغير مدغم أو إظهار بغير بيان أو مد أو تشديد أو همزة أو جزم أو إعراب بغير مكان فاكتبه منا على التمام والكمال والمعد من كل الألحان فاغفر لنا يا ربنا يا سيدنا لا تواخذنا يا مولانا وارزقنا فضل من قرأه مؤديا حقه مع الأعضاء والقلب واللسان وهب لنا به الخير والسعادة والبشارة والأمان ولا تختم لنا بالشر والشقاوة والضلالة والطغيان ونبهنا قبل المنايا عنه من غفلة والكسلان أمنا من عذاب القبر ومن سؤال منكر والنكير ومن أكل ديدان وبيض وجوهنا يوم البعث واعتق رقابنا من النيران ويمن كتابنا ويسر حسابنا وثقل ميزاننا بالحسنات وثبت أقدامنا على الصراط واسكننا وسط الجنان وارزقنا جوار سيدنا محمد عليه الصلاة والسلام واكرمنا بلقائك يا ديان استجب دعاءنا بحق التوراة والإنجيل والزبور والفرقان أعطنا جميع ما سألناك به من السر والإعلان وزدنا من فضلك الواسع بجودك وكرمك يا رحيم يا رحمن اللهم صل على سيدنا محمد صاحب الشريعة والبرهان برحمتك يا أرحم الراحمين اللهم ينفعنا وارفعنا بالقرآن العظيم وبارك لنا بالآيات وذكر الحكيم
وتقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم زينا بزينة القرآن واكرمنا بكرامة القرآن والبسنا بقلعة القرآن وعافنا من كل بلاء دنيا وعذاب الآخرة بحرمة القرآن وادخلنا الجنة مع القرآن وارحم جميع أمة سيدنا محمد بحق القرآن. اللهم اجعل القرآن لنا في الدنيا قرينا وفي القبر مونسا وفي القيامة شفيعا وعلى الصراط نورا وإلى الجنة رفيقا وبيننا وبين النار سترا وحجابا وإلى الخيرات كلها دليلا وإماما بفضلك وجودك وكرمك يا أكرم الأكرمين. اللهم أهدنا بهداية القرآن وعافنا بعناية القرآن ونجينا من النيران بكرامة القرآن وادخلنا الجنة بشفاعة القرآن وارفع درجاتنا بفضلة القرآن وكفر عنا سيئاتنا بتلاوة القرآن يا ذا الفضل والإحسان. اللهم ارزقنا بكل حرف من القرآن حلاوة وبكل كلمة كرامة وبكل آية سعادة وبكل سورة سلامة وبكل جزء جزاء. اللهم ارزقنا بالألف ألفة وبالباء بركة وبالتاء توبة وبالساء ثوابا وبالجيم جمالا وبالخاء حكمة وبالخاء خلانا وبالدال دنوا وبالذال ذكاء وبالراء الرحمة وبالزاء زلفة وبالسين سناء وبالشين الشفاء وبالصاد صدقا وبالضاد الضياء وبالطاء طحارة وبالظاء الظفرة وبالعين علما وبالغين غناء وبالفاء فلاحا وبالقاف قربة وبالكاف كفاية وباللام لطفا وبالميم موعظة وبالنون نورا وبالواي وصلة وبالهاء هداية وباللام الألف لقاء وبالياء يسرا. وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله طاهرين أجمعين. اللهم بلغ صواب ما قرأناه ونور ما تلوناه إلى روح سيدنا محمد عليه الصلاة والسلام وإلى أرواح أصحابه رضي الله عنهم أجمعين وإلى أرواح جميع الأنبياء والمرسلين وإلى أرواح الأولياء والعلماء وإلى أرواح آبائنا وأمهاتنا وإخواننا وأصدقائنا وأساتذتنا ومشايخنا خاصة وإلى أرواح جميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات أجمعين عامة وإلى جميع أصحاب الخيرات من المؤمنين والمؤمنات. اللهم انصرنا وانصر من نصر الدين واخذل من خذل المسلمين ودمر أعداء الدين واجعل أموالهم وذراريهم غنيمة للمسلمين واكتب السلامة والعافية لجميع المؤمنين ونجنا من كل بلاء وربا وغلاء وطاعون وغلا ووباء. طهر من جميع ذلك بلدنا خاصة وبلاد المسلمين عامة. اللهم انصرنا ولا تنصر أحدا علينا وزدنا ولا تنقصنا وارفعنا ولا تدعنا وآتنا ولا تحرمنا يا رحيم يا رحمن. اللهم اغفر لنا ذنوبنا واستر عيوبنا وطول أعمارنا وزد في أرزاقنا واشف مرضانا أغن فقراءنا بحلالك عن حرامك وبطاعتك عن معصيتك وبفضلك عمن سواك يا رحيم يا رحمن. اللهم انصرنا ولا تنصر أحدا علينا. اللهم لا تسلل علينا من لا يخافك ولا يرحمنا يا أرحم الراحمين. اللهم فرج عن أمة سيدنا محمد. اللهم احفظنا واحفظ بلادنا وعلماءنا وحكامنا واحفظ جميع المؤمنين. اللهم انصر عبادك المؤمنين على عبادك الكافرين. اللهم انصرنا ولا تنصر أحدا علينا. اجعلنا قاهرين غير مقهورين خير خزايا ولا مفتونين. اغفر لنا ولوالدينا ولأشياخنا ولمن سبقنا بالإيمان. اللهم اكشف عن الحجاب كما كشفت عن ذوي الألباب. اللهم يا مقلب القلوب ثبت قلوبنا على الإيمان. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم لا تؤاخذنا بما فعل السفهاء منا. اللهم انصرنا ولا تنصر أحدا علينا. اللهم اغفر لنا
اللهم اجلنا من جوار سيدنا محمد صلى الله عليه وسلم. أجرنا من النار يا مجير يا مجير. أجرنا من النار يا مجير يا مجير. أدخلنا الجنة مع الأبرار. تقبل منا عباداتنا. تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم هذا الدعاء ومنك الإجابة. هذا الجهد منا وعليك التكلان. لا حول ولا قوة إلا بالله. لا حول ولا قوة إلا بك. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقدار العظيم. صلاة تفتح لنا بها أبواب الرضا والتيسير وتغلق بها عنا أبواب الشر والتعصير وتكون لنا بها وليا ونصيرا. أنت ولينا ومولانا فنعم المولى ونعم النصير. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. partage ko ak sa xarit yi bu fekkee nag yaa ngi soog a seetaan suñu vidéo xamal ni kat ci chaîne bi vidéo am solo rek la ñuy def kon abonné wul gaaw activé cloche bi comme ça vidéo buñ dugal rek da nga am si sa YouTube